السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مواكبة الوضع اللي نتوما كاملين كتعرفوه، وبعد القرار الرامي باستكمال الدراسة عن بعد، قررنا أننا نكمل معكم الدروس المتبقية بيان سور إلى حين يفرجها الله. دونك كاع لي كور سورون اون لين، يكونوا ديسپونيبل ان شاء الله، وحنا غادي نحاولوا نحطوا معاهم لي زيكزارسيس لي ريبونس، وكذلك غادي نكونوا توجور ديسپونيبل à répondre à toutes vos questions et vous expliquer tout ce qui n'est pas clair. Voilà, donc حفظنا الله وإياكم من كل شر ووفقكم الله. Donc نبداو الدرس ديالنا la fonction exponentielle. Alors, la fonction exponentielle, ناخدو introduction. Donc la fonction ln est continue strictement croissante sur 0 plus l'infini. Elle définit donc une fonction réciproque de 0 plus l'infini vers R. On a déjà vu, si on a deux conditions, c'est-à-dire si on a une fonction continue et strictement monotone, soit croissante, soit décroissante, donc cette fonction admet une fonction réciproque. Voilà, c'est le cas de la fonction ln. La fonction réciproque est appelée fonction exponentielle. Donc la fonction exponentielle, c'est la fonction réciproque de la fonction ln, et la fonction ln, c'est la fonction réciproque de la fonction exponentielle. Voilà, la fonction exponentielle notée expo. Elle est définie par, donc le domaine de définition c'est R vers 0 plus l'infini. C'est-à-dire quoi? يعني أن l'exponentielle ممكن أنني نحسب صور les images de tous les réels, tous les nombres اللي كاينين في l'ensemble R, mais هاد la fonction هادي l'image ديال كل nombre فيهم كتعطينا un nombre positif, donc un nombre qui ينتمي ل 0 plus l'infini. C'est-à-dire أن من هنا ممكن أن نفهم أن la fonction exponentielle est toujours positive. Donc comme vous voyez, l'intervalle 0 plus l'infini est ouvert, c'est-à-dire donc 0 ما كاينش، يعني باللغه ديالنا حنا باللهجه ديالنا حنا، دونك 0 ما داخلش للمجال، 0 ما كاينش، يعني ستريكتومون بوزيتيف. مازال غنشوفوا هذا الشيء في القادم ديال الدرس ديالنا. Alors, par conséquence, la fonction exponentielle est continue et strictement croissante sur R. De plus, expo 0 égale 1 et expo 1 égale 0. Donc ce sont des propriétés اللي كنا ديجا حنا شفناهم في الاعدادي وشفناهم باللغه العربيه، اللي كنا كنقولوا ان اي عدد اس صفر يساوي واحد كيف ما بغا يكون. سي لو كا دو ليكسبونسيال. كذلك اي عدد اس واحد فهو العدد نفسه، هي نفس الحاله expo 1 égale expo. Donc هذه نوتاسيون ديال l'expo غادي نشوفوها. La fonction ln est dérivable sur 0 plus l'infini لان الدومين ديفينيسيون ديال ln كيف ما شفنا c'est 0 plus l'infini, et sa dérivée ne s'annule pas حيت dérivée ديال ln égale 1 sur x. donc c'est impossible ان 1 sur x تكون nulle. Donc la fonction exponentielle est dérivable sur R et expo prime x égale expo. Donc reste la même. Donc نفس la fonction. إلا كتكون عندي
la fonction exponentielle, c'est dérivée de la qui est. Dans un repère orthonormé, la courbe représentative de la fonction exponentielle et celle de la fonction ln sont symétriques par rapport à la première bisectrice. C'est la droite d'équation y égale x. Donc, toujours deux fonctions réciproques. Les courbes d'Iolm sont symétriques par rapport à la droite d'équation y égale x. Voilà. La courbe représentative de l'exponentielle en rouge, y égale x en bleu et ln x en vert. Donc, comme vous voyez, l'expo x est toujours positif. Donc, باش عرفنا انطلاقا من هذه لا كورب كنا شفنا ديجا في الدرس ديال جينيراليتي سور لي فونكسيون اللي كنا شفنا في الترون كومان. شفنا ان توت فونكسيون فوق محور الافاصيل فهي داله موجبه اون فونكسيون بوزيتيف. دونك كتلاحظوا معايا في اللون الاحمر لا فونكسيون كاينه فوق محور الافاصيل وبالتالي موجبه قطعا. الوغ هاد لا كورب هذا ممكن يجبدوا منه بزاف ديال المسائل، بحال مثلا الى لاحظتوا في جهه موان 4. دونك موان 4 كنشوف ان لا كورب يعني بريسك مع لا كورب بريسك مع لاكس دي زابسيس، يعني لاصق معاه بريسك يعني. دونك حنا كنقولوا ان الى مشينا لموان لانفيني، لو وصلنا لموان لانفيني يعني اخر عدد في الاعداد السالبه، الى وصلنا ليه غادي لا كورب غادي يتلاقى مع لاكس دي زابسيس. دونك هنا داكشي علاش كنقولوا ان لا ليميت de la fonction exponentielle quand x tend vers moins l'infini égale 0. يعني حسب الجراف هادشي اللي كنشوف. كذلك إلا مشينا جهة بلوس لانفيني يعني غادي جهة 3 4 وغادي كنلاحظ أن لا كورب بالمقارنة مع لاكس دي زوردوني يعني محور الأراتيب كنلاحظ أن لا كورب كيطلع الفوق. يعني كل ما أنا غادي جهة بلوس لانفيني لا كورب كذلك كيطلع الفوق، وبالتالي كنقولوا أن لا ليميت في بلوس لانفيني إيكال بلوس لانفيني. الوغ هادو جوج القواعد خليناهم من هنا. ممكن اننا ناخذ قاعده اخرى ديال لا ليميت دو اكس بو اكس سور اكس كون اكس تون فير بلوس لانفيني. دونك لاحظوا معايا ان الى خديناهم بجوج غادي نلقى فورم انديتيرميني سيتادير بلوس لانفيني سور بلوس لانفيني. مي عندي انا لا فونكسيون اكسبونونسيال فوق لا دروات y ايغال x فوق منه. دونك هنا كنقول ان غرافيكمون كنقول ان لا فونكسيون اكسبونونسيال اي سوبيريور ا لا دروات y ايغال x. دونك كنقولوا انها سوبيريور. بما انها سوبيريور دونك elle va l'emporter يعني غادي تكتسح. دونك الاكسبونسيال غادي تكتسح، وبالتالي كنقولوا ان اكس بو اكس على اكس ايغال بلوس لانفيني. كذلك ملي كنشوفوا جهه موان لانفيني كنلقى ان لا دروات y ايغال اكس. دونك لاحظوا معايا انه كيهبط لموان لانفيني. كيهبط لموان لانفيني. ملي كيهبط لموان لانفيني عندي اكس بو اكس كيمشي للزيرو، وحنا قلنا ان الاكس بو اكس فا لومبورتي يعني غادي يكتسح عاوتاني داك الاكس، وبالتالي لا ليميت دو اكس بو اكس ايغال زيرو لان الاكسبونونسيال كتساوي زيرو في هاد اللحظه هادي. فوالا دونك هادشي كامل خديناه انطلاقا من هاد لاكورب. ندوزو هادو قواعد كنا شفناهم في الاعدادي ديال الاس. يعني
a à la puissance n fois a à la puissance m égale à a à la puissance n plus m. كنا شفناها كنقولوا ان ملي كيكون عندي نفس الاساس واسين مختلفين وعندي الجداء ديالهم، دونك شنو كندير؟ كنحتفظ بالاساس وكنجمع الاسين. كذلك كانت عندي قاعده ان a à la puissance moins n، دونك a أس ناقص n كتساوي 1 على a à la puissance n. دونك في هذه الحاله عندي expo à la puissance moins x égale à 1 sur expo x، وهذه خصني نعقل عليها مزيان. دونك نوتاسيون انطلاقا من الفقرات الجايه ما غنبقاش نخدم باكسبو اكس على هذا الشكل اللي مكتوبه، غنولي نخدم غير ب او او اكس او او على بويسونس اكس. الوغ اذا القاعده غادي تبدل هكا كيف قلنا قواعد القوى، كذلك هذه قواعد القوى. Donc, autre propriété, pour tout réel x et y, expo égale 2,71. Donc, تقريبا إلا درتوها في كالكوليتر غيعطيكم هذا القياس هذا 8 كذا كذا. expo 0 égale 1 et expo 1 égale 1. هادشي شفناه قواعد القوى. اي فوالا ملي كتكون عندي القسمه كنقص الاسين، ملي كتكون عندي expo x لو تو على بويسونس بي، دونك هذه كنا سميناها في اعدادي الا عقلتو كنا سميناها قوه قوه، يعني بويسونس دون بويسونس. دونك ln expo x égale x. دونك هذه بروبريتي اللي هي مهمه جدا. دونك هنا كنلاحظوا ان ln expo x égale à x، c'est-à-dire quoi؟ قلنا قبل ان ln x هو لا فونكسيون ريسيبروك ديال ln عفوا ديال ليكسبونونسيال x. دونك ln هو الريسيبروك ديال ليكسبونونسيال. فوالا هادشي كنا قلناه. وحنا في دابري الدرس الاول اللي كنا شفنا ديال الكونتينيتي ان توت فونكسيون ريسيبروك كتانولي الفونكسيون اخرى. بار اكزومبل باش تفهموا معايا هاد الحاله مزيان لانها مهمه جدا. دونك غناخذوا لو كا ديال الغاسين كاري اي لو كاري، غاسين كاري اي لو كاري. دونك ملي كنبغيو نحيدو لو كاري شنو كنديرو غاسين كاري، وملي كنبغي نحيد الغاسين كاري كندير او كاري. دونك نفس الامر، علاش؟ حيت هادوك سون دي فونكسيون ريسيبروك. دونك الغاسين كاري هي لا فونكسيون ريسيبروك ديال او كاري. كذلك في الالان والاكسبونسيال قلنا هما سون دو فونكسيون ريسيبروك. دونك وحده غادي تحيد الثانيه، وبالتالي هنا اكسبو اكس الا دخلنا عليه الالان كياخذ داك الاكسبو كيخلي لنا الاكس. فوالا. وكذلك العكس، يعني الا بغيت كانت شي اكس كانت عندي الان اكس وبغيت الاكس غندخل الاكسبو. فوالا. دونك واحد فيهم كيانولي الاخر، كيحيد الاخر وكيخلي الاكس. دونك دونك هنا افو جوي. دونك عندكم simplifier les écritures suivantes. Donc هنا قواعد ناخذوا منهم des cas ونخدمهم. Voilà. Donc le premier cas c'est E7 sur expo 2. Bien sûr. غادي نستعملوا هاد البروبريتي c'est expo x moins y égale expo x sur expo y. Alors c'est expo 7 sur expo 2 égale à expo 7 moins 2, c'est expo 5. Deuxième cas, voilà, donc on a une puissance d'une puissance. Donc c'est moins 1 fois 4, ça va donner moins 4. On va utiliser la fraction, donc c'est moins 4 moins 1, il y a une expo. Expo, c'est-à-dire expo 1. Voilà. فوالا هي كنا شفناها هنايا
c'est expo 1 égale expo. إذا ملي تكون expo بوحدة c'est-à-dire à la puissance 1. Voilà, donc غادي نديرو moins 1 égale moins 5. ln expo moins 2 sur 3. شنو قلنا؟ قلنا أن ln و l'expo sont deux fonctions réciproques. Donc واحد فيهم كيحيد الآخر. إذا ln غيحيد لي l'exponentielle bien sûr غادي تبان ليا moins 2 sur 3. هنا expo x moins 1 sur expo x plus 2 خاصية ديال fraction يعني نديرو la différence ديال les deux exposants. Donc x moins 1 moins x plus 2. Donc moins x plus 2 entre parenthèses, donc c'est moins x moins 2. Donc deux nombres opposés x et moins x, et ça va donner expo moins 3. Et voilà. غادي نطبقوا ديال produit كنجمعوا الأس. Donc c'est x عفوا هنا عندي غنجمع les exposants ماشي l'expo. Voilà, ça va donner 1 sur expo x, ou 1 sur expo x, c'est expo moins x. Donc les limites importantes, les limites خصنا نكونوا عارفينهم لأن بلا بهم ما يمكنش لي نخدم لي ليميت ديال الصراحة. دونك هادشي شفناه حنا انطلاقا من لا كورب. قلنا ان في بلس لانفيني غتعطينا بلس لانفيني expo x sur x à la puissance n égale plus l'infini, f moins l'infini égale à 0, x à la puissance 1 fois expo x égale à 0 f moins l'infini. وهذه خاصية خصنا نحفظوها اللي هي expo x moins 1 sur x 0 égale à 1. Voilà, donc déterminer les limites suivantes. Donc on a quelques exemples. Donc expo x plus expo moins x. Et là, expo x plus l'infini غتعطيني plus l'infini و moins x غتعطيني moins l'infini. ردوا البال داير لكم هنا expo بوحدها ما فيهاش x راه ماشي اون فونكسيون، راه ان نومبر حنا قلناها. فوالا دونك هنا expo بوحدها c'est-à-dire un nombre 2,71. اما ملي كتكون فيها x ديك الساعه كندوي على اون فونكسيون. الوغ هنا غتعطيني plus l'infini moins l'infini, donc forme indéterminée. Donc je dois factoriser هادي باش نلقاها. Donc factoriser ب x غتعطيني expo x sur x, donc c'est plus l'infini. E sur x c'est 0 لأن عدد على x plus l'infini كيعطيني 0 plus 1. Donc plus l'infini plus l'infini غتعطيني plus l'infini. Donc هادي expo moins l'infini c'est 0 ou moins l'infini x moins x moins l'infini غتعطيني plus l'infini. هنا plus l'infini plus 1 غتعطيني plus l'infini. هنا 0 0 plus 1 غتعطيني 1. هنا 0 0 plus 4 غتعطيني 4. هنا plus l'infini moins 0 moins 2 غتعطيني plus l'infini. غتقولي علاش plus l'infini الاولى expo moins x. donc انا عندي expo moins x c'est-à-dire 1 sur expo x, ou 1 sur expo x moins l'infini c'est 0 plus expo x moins l'infini est 0. Donc 1 sur 0 plus c'est plus l'infini. Alors x plus 2 plus x expo x c'est moins l'infini. علاش؟ لأن x moins l'infini غتعطيني moins l'infini, plus 2 c'est moins l'infini, ou x expo x c'est 0 moins l'infini. هنا غادي نديفلوبي c'est expo 2x sur x moins 1 sur x. Donc moins 1 sur x غتعطيني 0 plus l'infini, والأخرى غتعطيني plus l'infini, donc c'est plus l'infini. هنا شكل غير محدد، دونك فورم انديتيرميني خاصني نفاكتوريزي لتحت. فوالا غتعطيني موان 2 في الاخير. هادشي عاودوه
وتاكدوا منه ورجعوا شوفوا لا فيديو. فوالا كيف ما قلنا عاوتاني من هادشي كامل شفناه في لا كورب غير كنعاودو. دونك لا فونكسيون اكسبونسيال اي ستريكتومون كرواسونت سور ار. شفنا داك لا كورب الاحمر من موان لانفيني بلس لانفيني غادي وكيطلع دونك ستريكتومون كرواسونت. Pour tout réel A et B, expo A inférieur à expo B équivalent ou équivaut A inférieur à B. كذلك expo A égale expo B, c'est-à-dire A égale B. Donc résoudre dans R l'équation كذا. دونك شفنا ان اذا كانت اكسبو ديال ا ايكال اكسبو بي فان ا كتساوي بي. نفس الامر انا عندي اكسبو 2 اكس بلس 5 ايكال اكسبو 2 او اكسبو 3 سور اكس. اذا 2 اكس بلس 5 ايكال 3 اكس. غندير برودوي كخوا جداء الطرفين يساوي جداء الوسطين. غتعطيني 2 اكس كاري بلس 5 اكس موان 3 ايكال 0. Donc on a l'équation du deuxième degré, donc c'est un discriminant, delta, b au carré moins 4ac, qu'on a 49. 49, x1 égale moins b moins racine de delta sur 2a, on a moins 3, et x2 égale moins b plus racine de delta sur 2a, on a 1 sur 2. L'inéquation. Donc l'inéquation expo x carré moins 4 inférieur ou égal expo moins 3x. Donc alors نفس الامر غادي نرجع للقاعده ديالي اللي هادي. الا كان expo a inférieur à expo b يعني ان b inférieur à a inférieur à b. كيفاش غنطبق هنا؟ دونك a هي x carré moins 4 inférieur ou égal moins 3. غادي ندي moins 3x المومبر الاخر غتعطيني x carré plus 3x moins 4 inférieur ou égal 0. دونك دلتا بيان سور خصني دلتا. وغادي ندير طابلو تسين. دونك طابلو تسين علاش غادي ندير طابلو تسين؟ لان انا هما طالبين مني inférieur à 0 يعني c'est-à-dire quoi inférieur à 0 c'est-à-dire les nombres négatifs. اذا خصني نشوف انا حسب الطابلو تسين فين عندي انا داك الانترفال اللي لا فونكسيون ديالي فيه نيجاتيف. دونك الانترفال سي moins 4 1. دونك كاين واحد الخطا في الانترفال تصحوه. الانترفال فيرمي ماشي محلول لان مفتوح. نتوما غديروه مغلوق لان عندي inférieur ou égal. Donc la fonction ممكن انها تنعدم وفي moins 4 1 كتنعدم دونك غيكون مغلوق. résoudre dans R l'équation كذا. دونك هاد l'équation هادي كيلزمها un changement de variable. Alors on pose grand x égale expo x. Alors 2x carré plus 8x plus 6 égale 0. كذلك غنديرو دلتا. دلتا غيعطينا x grand x1 égale moins 3 et grand x2 égale moins 1. Alors x égale expo x égale moins 3 et x2 égale expo x égale moins 1. Donc S égale, donc les solutions c'est l'ensemble vide. علاش l'ensemble vide؟ لأن حنا قلنا أن la fonction exponentielle est toujours positive, strictement positive. Donc tu as dit expo x égale moins 3 ما يمكنش أو égale moins 1 ما يمكنش. إذا ما عندهاش حلول هاد l'équation. Alors dérivation, propriété. U est une fonction dérivable sur l'intervalle I. La fonction f est définie par. Donc f de x égale exponentielle ux est dérivable sur I. Et pour tout réel x de I, f' de x égale u' de x expo ux. يعني شنو كندير؟ كناخد ديك لا فونكسيون اللي كاينه في l'exposant وكنديريفيها وكنضربها في expo ux. ناخذ l'exemple باش نفهموا هاد الخاصيه مزيان. Donc f est la fonction définie sur R par f de x
égale expo x carré plus 2x. Donc, déterminer la fonction dérivée de f. Alors, شنو قلنا غادي ناخذ اللي كاين في l'exposant اللي هو x carré plus 2x وغنديريفيه ونضربو في la fonction كيف ما هي. Alors, dérivé ديال x carré c'est 2x ou dl 2x c'est 2. Donc la fonction dérivée c'est 2x plus 2 facteur de expo x carré plus 2x. Et voilà, تالينا نكونوا سالينا هاد الفقرة هادي ou bien حنا سالينا تقريبا 80% من الدرس ديالنا. غادي تلقاو دي زيكزارسيس ان شاء الله غادي نحطهم لكم في الديسكريبسيون تخدموهم ونعاود نصحهم معكم ان شاء الله. دونك الى ذلكم الحين استودعكم الله والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.